۽ ڪمائي گهڻو وقت ٿا پورهيو محنت ڪن معنيٰ رات ڏينهن سان پر ان کي اجرت ٿوري ٿي ملي پوء جنهن سان ٿو ڳالهائي ته هو وري پنهنجو پنهنجو خيالاتن جو اظهار ٿو ڪري ته لڀي جيئن پاڻ ڳالهه ڪئي ته لڀي مرغي ڪونه سڌ ٻڪري تي ته هينئر ڇا ڪري ويچارو ته هو اهڙو حال ٿي ويو آهي انسان جو ان ماحولات حالاتن جي ڪري جو چئي به نٿو سگهي ڪجهه پوء اهڙو ٿي آهي انسان جو اهڙو حال ٿي ويو آهي هر چهرو ڄڻ خيال ٿي ويو آهي. ها ائين اهو ائين ٿيندو ها ائين ته مطلب ٿي ويندو هر چهرو ڄڻ خيال ٿي ويو آهي اهڙو آهي ان ماحول ان جو لاهي چاڙهي ڪري ڪيو آهي انسان جو اهڙو حال ٿي ويو آهي هر چهرو ڄڻ سوال ٿي ويو آهي جو ٻاري رهيو دل ۾ روشنيون اهڙيون ان کي روشنيون ڏيون شمع مان شمع جلتي رهي ته اهڙي طرح سان هو هڪڙو ماحول هڪڙو روشني هڪڙي سجاڳي هڪڙي اهڙي طرح سان ڏيندو رهيو سو پڻ هن منجهه اچي ويو جهڙو ڇو جو هو ٿي ويو هڪڙو خوددار ۽ هڪڙو ٿي ويو پنهنجي اثر منجهه. هو ٻئي هنڌان ته اهو خوددار جيئن ٿيو ته ٻئي کان ڪجهه سوال به ڪونه ٿي ڪري سگهيو ۽ ٻئي کي ڪجهه ڪري به نه پنهنجي مان پنهنجي ڪري هاڻ ان جي ڪمائي جيڪا سا ٿوري ٿي وقت گهڻو ٿي ويو هاڻ گذر سفر ڪيئن ڪري هو روشنيون ٻاري رهيو ته هو جيڪو ڦل تي هوندو هو ڪانٽو 60 تي ڪانٽو هوندو هو 80 تي ڪانٽو هوندو هو بلڪل ڌيمو پئجي ويو ڊم وانگر هاڻ پنهنجي پوري ڪري پوء ته ڪري ٻين لاء ته اوڌر کڻي ته ڪندو ته پوء ته وري ساڳيو چوندو تون گبرون ته هي پيو ڪرين وري ڳالهيون وري تون پاڻ هي پيو ڪرين ته اهڙي طرح ان روشني جيڪو هڪڙو سجاڳيء جو علم واريون پهچائيندو هو سو جيڪي وڏيون هونديون سي وري وڪڙيون وڏيون هونديون سي سسي ٿورڙيون ٿي ويون هونديون جهڙيون جهڙو روشنيون ٻاري رهيو انسان جو اهڙو حال ٿي ويو آهي، هر چهرو ڄڻ سوال ٿي ويو آهي، جو ٻاري رهيو دل ۾ روشني اهو ماڻهو ڄڻ خيال ۾ ڪهڙو ٿيو آهي ڪهڙو جهڙو هي.